تنهنجي تعريف؟ منهنجي تعريف؟ منهنجي علائقي جو ايس ايس پي آهين ۽ مون کان پئي پڇين ته منهنجي تعريف ڪهڙي آهي؟ تنهنجي چهري تي لکيل آ ته تون ڪير آهين. مان اهڙي لهجي جو عادي ناهيان. اکيون هيٺ ڪري ڳالهاء. لڳي ٿو ته ڀيلن ۽ باگڙين جي ڳوهه آهي ۽ توکي موت کنيو آهي، تڏهن ته منهنجي در تي آيو آهين. منهنجو نالو ٻڌندين نه ته دماغ مان هوا نڪري ويندئي. اڇا، ته پوء تو منهنجو نالو به نه ٻڌو هوندو، نه ته. منهنجو در ٽپي هتي اچي ائين نه ويهين ها. مان رئيس ابن رئيس نادر علي خان آهيان، ايم اين اي، ۽ منهنجي مرضيء کان سواء هتي ڪنهن جي به پوسٽنگ ڪونه ٿيندي آهي. ۽ مان اهڙين جاين تي پوسٽنگ ڪرائيندو آهيان، جتي وڏيرن، سردارن ۽ ڀوتارن جي مرضي نه هلي. تون منهنجي توهين ڪري رهيو آهين. تون منهنجي اجازت کان بغير هت اچي منهنجي سامهون ڪرسي تي اچي ويٺو آهين، پوء به مان توکي برداشت ڪيان پيو. پر هڪڙي ڳالهه ٻڌي ڇڏ، مون کي ڪنهن کان به پڇڻ جي ڪا ضرورت ڪانهي ڪا. مان هن تر جو مالڪ آهيان ۽ هن تر جو وڏو آهيان، ايم اين اي آهيان. پنهنجو مقصد ٻڌاء، ڇو ته منهنجو وقت تمام قيمتي آهي. منهنجا ماڻهو ڇو ٻڌا اٿئي؟ تنهنجا ماڻهو ڏوهاري آهن. منهنجي هن تر ۾ جرم ڪن ٿا، ڌاڙا هڻن ٿا ۽ مان انهن کي ڇڏي ڏيان؟ هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ، مجرم يا ڌاڙي هڻڻ وارو ڪير به هجي، ڀلي ڪو وڏو افلاطون ڇو نه هجي، مان ان کي بخش نه ڪندس. منهنجي ڳالهه چڱي طرح ٻڌي ڇڏ، منهنجا ماڻهو ڇڏي ڏي نه ته سٺو ڪونه ٿيندئي. Shut up! هيڏي وڏي آواز ۾ ڳالهائڻ مون کي به ايندو آهي، پر مان تو جهڙو بدتميز ۽ بدتهذيب ناهيان. پوليس وارو آهين، پوليس وارو ٿي رهه، سمجهين؟ اهو نه وسار ته ان ڪرسيء تي سڀاڻي ٻيو ڪو اچي ويهندو. اهڙن ڊگهن هٿن کي وڍڻ جي لاء مان هتي آيو آهيان. وقت جو انتظار ڪر، توکي مان ڏسي رهندس. بيهه! ويندي ويندي منهنجي هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. هي ڏسين ٿو نه، هي منهنجو ڪفن آ، جيڪو هر وقت مان پائي گهمندو آهيان. ڇو ته موت جو ڪو به ڀروسو ناهي. توهان جهڙن ڀوتارن، رئيسن ۽ سردارن کي شڪست ڏيڻ جي لاء مان موت کي به شڪست ڏئي ڇڏيندس. ۽ ها، آئنده جڏهن مون وٽ هتي آئين نه ته پوء سمجهين ٿو نه؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.